أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحابته ومن اتبع هداه. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا واجعلنا من الراشدين. أما بعد. بۈگۈنكى دەرسىمىز هل تلد الحية إلا الحية؟ بۇ ئۆتكەنكى دەرستە چىققان ماقالە تېمىسى. يەنى ئەسكىنىڭ بالىسى ئەسكى بولىدۇ دېگەندەك. ياكى شۇنىڭغا ئوخشاش ئۇيغۇرچە ماقالىنى بىلسەڭلار دەپ باقساڭلار. ئالا ئىنەكنىڭ بالىسى چالا بولىدۇ. يەنە ئەرەبچە بەزىلەر مۇشۇنىڭغا ئوخشىغان سۆز بار. أهذا الشبل من ذاك الأسد دەيدۇ. من شابه أباه فما ظلم. بينما كان شيطان بني ثقيف. بەنى سەقىف بۇ بىر قەبىلىنىڭ ئىسمى. بەنى سەقىفنىڭ شەيتانى شۇنداق ئولتۇرغان چاغدا دېدى. الحجاج بن يوسف الثقفي. شەيتان دەپ تىللاۋاتىدۇ ھازىر. بەنى سەقىفنىڭ شەيتانى، شۇ قەبىلىدىكى شەيتان دېمەكچى. ھەججاج ئىبن يۈسۈف ئەس-سەقەفى، جالسا في دار إمارته، ئۆزىنىڭ ئەمىرلىك قورۇسىدا ئولتۇرغىنىدا، ئەمدى ھەججاج ئىبن يۈسۈفنى ھەممەيلەن بىلىمىز. ئەڭ مەشھۇر زالىملارنىڭ بىرسى. بۇنىڭ ياخشى سىجىق ئىشلىرى بار. لېكىن قانخور، خۇنرېز زالىملىقتا داڭقى چىققان. لېكىن ھىندىستاندا بىر ئايال ئەسىرگە چۈشۈپ قالغان چاغدا بىر مۇسۇلمان ئايال 1 مىليون خەجلەپ قۇتقۇزۇپ ئەكەتكەن. قۇرئاننىڭ شۇ زىدى بار قويۇش، شۇ بەزى نېمىلەرگە ئالاھىدە كۈچ چىقارغان ئىشلىرى بار. بۇ ئەسلى قارىي ئىكەن، قۇرئان يادلاپ نېمە قىپتىكەن. لېكىن ئانچە-مۇنچە ئەرەب تىلىدا كېتىپ قالىدىكەن-دە، قۇرئاننى خاتا ئوقۇپ قالىدىكەن. أحب إليكم من الله ورسوله ما؟ بىر ئايەتتە. ئەھەببەمۇ، ئەھەببۇمۇ؟ ئەھەببە. ئەسلى ئەھەببە. بۇ يېنىدىكى ئەھلى ئىلىم ئۆلىمادىن، مەن قۇرئاننى خاتا ئوقۇدۇمما، راستىنى دېسىلە دېگەندىكىن، ئەھەببە دېمە، ئەسلى ئەھەببۇ دەپ ئوقۇپ قويۇڭلا دېگەندىكىن، شۇنداقمۇ دەپ بۇنى ماۋاراننەھرگە بىر جايغا، ئەمدى ئىككىنچى بۇنى خاتا ئوقۇدۇم، ئاڭلاپ قالمايسەن دەپ، ئاشۇ ماۋاراننەھرگە بىر جايغا ئەۋەتىپتىكەن بۇنى. تالىۋەتكەندەك. يا شۇ يەرگە تەيىنلىۋېتىپتىكەن. ئاشۇ ئىراق خەلقى بويۇنتاۋلىق قىلىپ، ھېچكىمگە بويسۇنماي، مۇشۇنداق تولا توپىلاڭ قوزغاپ، پەتپاراقچىلىق چىقارغاندىن كېيىن، خەلىپە بۇنى ئىراققا ئەمىر قىلىپ تەيىنلىگەن. ئەمىر قىلىپ تەيىنلىگەن چاغدا بۇ نېمىگە بېرىپ، ئىراقنىڭ باغدادقا دەيلى ياكى باشقا يەرلەرگە بېرىپ، يا كۇفە مەسىلەن، شۇ يەرگە بارغان چاغدا مەشھۇر شۇ نۇتقىنى سۆزلىگەن. إني لأرى رؤوسا قد أينعت وحان قطافها وإني لقاطفها. شۇنىڭ بىلەن كىچىككىنە بىر نېمىگە ئىتائەت قىلمىغانلارنىڭ كاللىسىنى كېسىۋېتىپتىكەن. كېسىۋەتكەن، جىكتەك بولۇپ. زالىملىقى بىلەن مەشھۇر. والناس من حوله على مراتبهم. ئەتراپىدىكى كىشىلەر، شۇ يۇرتنىڭ چوڭلىرى ئۆز مەرتىۋىسى بىلەن شۇنداق چۆرىدەپ ئولتۇرۇپتىكەن. القليل منهم قاعدون. ئاز بىر قىسمى ئولتۇرغان، والكثير منهم وقوف. كۆپى ئۆرە ھالەتتە. ينتظرون منه إشارة. ئۇنىڭ بىرەر بىر نېمىگە ئىشارەت قىلىشىنى، بىرەر بۇيرۇق چۈشۈرۈشىنى كۈتۈپ شۇنداق تۇراتتى. فما أسرع ما كانوا يلبون. شۇنداق بىر نەرسە دەپ بولغۇچە دەرھال بەجا كەلتۈرۈشتى دېدى. ناھايىتى تېز. دەرھال بەجا كەلتۈرمىسە كاللىسى كېتىپ قالىدۇ. بينما هو كذلك، شۇنداق تۇرغان ۋاقتىدا، قدم عليه ابن عم له أعرابي من البادية. شۇ ئەرەبلەرنىڭ يېرىم ئارىلىدىن، سەھراسىدىن ئۇنىڭ تاغىسىنىڭ ئوغلى قېشىغا كەلدى. لا عهد له بالحضر. ئۇ ئۇنداق شەھەرگە كەپ باقماپتىكەن. شۇ سەھرادىلا ياشىغان تۇغقىنى ئىكەن. ھەدەر دېگەن شەھەر. لا عهد، بۇرۇن ئۇنداق بىر ئۇچرىتىپ باقمىغان، كۆرۈپ باقمىغان دېمەكچى. فنظر إلى الحجاج يولي هذا ويعزل ذاك. شۇڭا ھەججاجنىڭكى مانىغا ھوقۇق تۇتقۇزۇپ، يولي هذا دېگەن مانى ئەمەلدار قىلىپ، مانى ئەمەلدىن ئېلىۋېتىپ، مۇنداق قىلىۋاتقانلىقىنى كۆرۈپتۇ. تاغىسىنىڭ بالىسىنىڭ مۇنداق قىلغانلىقىنى كۆرۈپتۇ. فقال له أيها الأمير، ئى ئەمىر، لم لا توليني بعض هذا الحضر؟ مېنىڭ مۇشۇ يېزا قىشلاقلارنىڭ، مۇشۇ شەھەرلەرنىڭ بىرەرسىگە مېنىمۇ ۋالىي قىلىپ قويمامسەن؟ دەپتۇ. فقال له الحجاج يا ابن عم، ئەي تاغامنىڭ ئوغلى، بىر نەۋرە ئۇكام. هؤلاء الذين تراني أوليهم يكتبون ويحسبون. مەن ئاشۇ ئەمەلدار قىلىۋاتقان ئاشۇ كىشىلەر، ئۇلار خەت يازالايدۇ، ھېساب-كىتاب قىلالايدۇ. وأنت لا تحسب ولا تكتب. سەن بولساڭ ھېساب-كىتاب قىلالمايسەن ھەم يازالمايسەن. فغضب الأعرابي غضبا شديدا. شۇڭا بۇ ئەرابىي قاتتىق ئاچچىقلاپ كېتىپتۇ. وقال بلى أيها الأمير. يوقسۇ، تەقسىر. ياكى ئەمىر. إني والله لأحسب، يەنى ما ئىسمى تەپزىلكەن، ھە؟ ھەسىبەدىن ئەھسەب دەپ چىقىپتۇ. ئەڭ ئۇستا ھېساباتچى، ئۇلاردىن بەكرەك ھېسابلايمەن دېمەكچى. من كل هؤلاء حسابا. ھېساب كىتاب قىلىشتا ئاشۇلاردىن بەكرەك ئۇستا مەن ھېسابقا. وأكتب منهم يدا. ئۇلاردىن ئوبدانراق خەت يازالايدۇ مېنىڭ قولۇم دېمەكچى. فقال الحجاج: إن كنت كما تزعم، سەن ئۆزۈڭ دەۋا قىلغاندەك شۇنداق بولىدىغان بولساڭ، فاقسم 3 دراهم بين أربعة أنفس. تۆت كىشىگە 3 تەڭگىنى تەقسىم قىلىپ باققىن ئەمىسە، كۆرۈپ باقىلى. وسكت الأعرابي واجما. ۋۇجۇم دېگەن مۇنداق ئاچچىقىدا جىم تۇرغانلىقىنى بىلدۈرىدۇ. يەنى قاپىقى چۈشۈپ كەتتى دەيدۇ. يەنى بۇ ناھايىتى ئاچچىقىدا چۈشۈپ تۇرۇپ قالغانلىقىنى بىلدۈرىدۇ. ۋاجىم، ۋۇجۇم دېگەن. ثم أخذ يقول: 3 دراهم بين أربعة أنفس. 3 دراهم بين أربعة أنفس. 3 دراهم بين أربعة أنفس. 3 تەڭگىنى تۆت ئادەمگە، 3 تەڭگىنى تۆت ئادەمگە دەپ مۇنداق ھېساب قىلىپ، بۇ تەكرارلاپ تۇرىدۇ. ئۈچنى تۆتكە بۆلسەكمۇ، دەپ مۇنداق ھېسابلاپ باقىپتۇ. وما زال يكرر القول ساعة. بىر ھازا دەيمىز. 1 سائەت دېسەكمۇ بولىدۇ. شۇ مۇشۇ سائەت، ھازىرقى بىزنىڭ سائىتىمىز شۇ. سائەتنى مۇسۇلمانلار ئىجاد قىلغان. قۇم سائىتى قىلغان باشتا. مانا بىر ھازا دەيمىز مانا بۇ يەردە. ثم قال: لو أعطيت كل واحد منهم درهما، ناۋادا ھەر بىرىگە، تۆتىنىڭ ھەر بىرىگە 1 تەڭگىدىن بەرسەم، يبقى الرابع بلا شيء، تۆتىنچىسى قۇرۇق قالىدىكەن. ئۇنىڭ تەڭگە تەگمەيدۇ. ثم توجه إلى الحجاج. شۇڭا ئۆزى مۇنداق ھېساب قىلىپ بېقىپ، ئۆزىگە ئۆزى مۇشۇنداق دەپ بېقىپ، ئاندىن ھەججاجغا دەپتۇ. وقال: أخبرني أيها الأمير كم هم؟ ئەي ئەمىر، ئادەمنىڭ نەچچە ئادەم زادى دېگەندىن ھەججاج ئۇلار تۆت دەپتۇ. هم أربعة. والدراهم ثلاثة. لېكىن تەڭگە ئۈچ. قال: نعم أيها الأمير. ھە، بولدى. قد وقفت على الحساب. ھە، بولدى، ئەي ئەمىر. مەن ھېسابنى قىلىۋېتەلدىم، بولدۇم دېگەن. لكل واحد منهم درهم. ھەر بىرىگە بىردىن تەڭگە تېگىدۇ. وأنا أعطي الرابع منهم درهما من عندي. تۆتىنچىسىگە يېنىمدىن 1 تەڭگە بېرىمەن. مەسىلىنى شۇنداق قىلىمىز دەپتۇ. ياق، وقف على. دىققەت قىلساڭ، قد وقفت دېسەڭلار. مەسىلەن، دەس تۇردۇم، مەسىلەن، ئۆرە تۇردۇم دېگەننى بىلدۈرىدۇ. وقف على كەپ قالسا، بۇ بىر نەرسىنى تاپتى، بىلدى، ھە، بىلەلدى دېگەن مۇنداق مەنە. دېمەك، تۆتىنچىسىگە مەن يېنىمدىن 1 تەڭگە بېرىمەن، شۇڭا مەسىلە بولدى دېمەكچى ئىكەن. وضرب بيده إلى تكته. تىككە دېگەن شىمى دېگەن، تامبال، ھە؟ تامبىلى دەيمىز. تامبال دېگەن شىم دەيدۇ، شىم. شىم دېگەن شۇ ئىشتان بولغان. ھە، ئىشتان. ھە. پۇلنى شۇ چاغدا شىمى يانچۇقىغا سالىدىغان ئوخشايدىكەن. يانچۇقىغا بارىپ 1 تەڭگىنى چىقىرىپ تاشلىدى. يانچۇقىدىن 1 تەڭگە چىقىرىپتۇ. فاستخرج منها درهما وقال: أيكم الرابع؟ تۆتىنچىسى قېنى، قايسىڭلار 1 تەڭگە بېرىدىغان كىشى؟ دەپتۇ. ئەمدى تۆتەيلەن يوق، ئۇنىڭدا كولدۇرلىتىۋاتىدۇ. فلا والله ما رأيت كاليوم زورا مثل حساب هؤلاء الحضريين. ئاللا بىلەن قەسەمكى، بۈگۈن مەن ما شەھەرلىكلەرنىڭ، ھە، شەھەرلىكلەرنىڭ ھېساب كىتابىدەك ساختا بىر كۈننى كۆرۈپ باقمىدىم. يالغانچىلىق بىلەن تولغان، ساختىلىق بىلەن تولغان، يا ھىيلە-نەيرەڭ بىلەن تولغان. زور دېگەن مەسىلەن، يالغانچىلىق، ساختىلىق، باتىل. شاھادەة الزور، قول الزور. بەلەۋىياتىدۇ. فضحك الحجاج حتى استلقى. شۇڭا ھەججاج كۈلۈپ تىلىقىپ كېتىپ، ئوڭدا چۈشۈپ كەتتى. ئوڭدا چۈشۈپ كەتتى. ئۆزىنى تاشلاپ. ئىستەلقا دېگەن ئوڭدا چۈشۈپ كەتكەن. وضحك جميع من معه. ئۇنىڭ يېنىدىكى ھەممەيلەن كۈلۈپ كېتىپتۇ. وذهب بهم الضحك كل مذهب. ئۇلاردىكى كۈلكە، كل مذهب دېگەن بولۇشىغا كۈلۈپ كەتتى دېگەن. يەنى بۇ ناھايىتى قاتتىق كۈلۈپ كەتكەنلىكىنى بىلدۈرىدۇ. والأعرابي ينظر إليهم لا يدري مما يضحكون. ئەرابىي ئۇلارغا قاراپ تۇرۇپتۇ، لېكىن نېمە ئۈچۈن كۈلۈۋاتقانلىقىنى بىلەلمەپتۇ. وسكت الحجاج ساعة يفكر. ئەمدى ھەججاجمۇ بىر ھازا دا ئويلىنىپ ئولتۇرۇپتۇ بۇ. گەپ سۆز قىلماي. ثم قال: إن أهل أصبهان، ئەسپاھان ئىراندىكى بىر شەھەرنىڭ ئىسمى ھازىر. ئەسپاھان دەيمىز. ئەجدىھا چىقىدىغان شەھەر. إن أهل أصبهان، ئەسپاھان ئاھالىسى، كسروا خراجهم ثلاث سنين. خاراج دېگەن شۇ ھەر يىل تۆلەيدىغان باج سېلىقلىرىنى. باج سېلىقلىرىنى 3 يىل تولۇق تاپشۇرماي، مۇنداق چىلپاق قىلىپ قويدى دېمەكچى. چىلپاق دەيمىز، كسر. تولۇق ئەمەس. بەزى يېرىمىنى، بەزى ئۈچتىن بىرىنى، بەزى تۆتتىن بىرىنى بېرىپ، مۇنداق تولۇق قىلمىدى. پارچە-پارچە قىلىۋەتتى. وكلما أتاهم وال، ئۇلارنىڭ قېشىغا ھەر قېتىم بىر ۋالىي كەلگەندە، ۋالىي ئالمىشىپ كەلگەندە، ماطلوه حتى أعجزوه. شۆرەملىك قىلىپ، ئۇنى بەرمەي، ئەخىرى ئۇنىمۇ نائىلاج، چارىسىز قويۇپ قويۇشتى. فلأرمينهم ببدوية هذا وعنجهيته. ئەمدى ئۇلارنى مانىڭ، تاسنىڭ بالىسىنى دەيدۇ، مانىڭكى تومپايلىق بىلەن، بەدەۋىيلىكى بىلەن ۋە ئەخمەقلىق بىلەن بىر ئەدەپلەپ قوياي دېدى. ئەنجەھىيە دېگەن نادانلىق، ئەخمەقلىق. ياكى تومپايلىق دېگەن بولىدۇ. قوپاللىق، زېرىكلىك. بەدەۋىيە دېگەن بەدەۋىيەتى دېمەك. بەدەۋىيەتى دېگەن مۇشۇنىڭ سەھرايىلىقى بىلەن، تومپايلىقى بىلەن. سۇ ئىچكەن تومپاي دەپ تىللايدىغان گەپ بارغۇ. تومپايلىق بىلەن. دېمەك، ئاتىمەن دېمەكچى. مانا شۇنداق ئېتىپ، خۇددى ئوققا ئوخشىتىپ، بۇنى ئاڭا ئېتىپ، مۇشۇنىڭدا ئەدەپ دېمەكچى. مۇشۇنىڭدا بىر سوقاي دېمەكچى. ئاشۇ بويەنتاۋلىق قىلىپ، باجنى تولۇق تاپشۇرمىغان ئەسپاھان ئاھالىسىنى مۇشۇ ئەخمەق بىلەن ئەدەپلەي دېمەكچى. ماتالۇ. مەسىلەن، ماتالۇ. ماتالا يۇماتىلۇ. مۇماتالەتەن. مطل الغني ظلم. وإذا أتبع أحدكم على مليء فليتبع. ئارقىغا تارتىش، سۆرەش، بەرمەي تۇرۇۋېلىش. تاشلاپ قويما دېگەن شۇ، ئاشۇ خەلىپە، ئاشۇ ۋالىيغا قويما دېگەن مەنىسى بارمۇ؟ تاشلاپ قويما دېمەي، شۇڭا سوقاي دېمەكچى. ئاتاي شۇنى، ئوق قىلىپ. سەھرالىقنىڭ تومپايلىقى بىلەن ئۇلارنى ئەدەپلەي دېمەكچى. أرمينهم بى، بى بار بۇ يەردە. أرميهم بالحجر دېگەندەك. مانى ئالىما ئاتاي دېمەكچى. يەنى بۇ مۇنداق بەكلا تومپاي ياكى مۇشۇنداق ئەخمەق ئادەم بولغاچقا، تۈز سادا. شەرىپنىڭكى ھىيلە-نەيرەڭلىرى ئىشلىمەيدۇ مانىڭغا دەپ، كار قىلمايدۇ دەپ، مۇشۇنىڭغا ئەدەپلىمەكچى بولۇپتۇ. وأخلق به أن ينجبه. وأخلق به قانداق سىيغىتى؟ أخلق ئىسمى تەپزىل. ھە؟ وأخلق به أن ينجبه. نەجەبە دېگەن ناھايىتى ئېسىل، ساز يا خىل بولدى دېگەن بولىدۇ. بۇ ئاشۇنداق ناھايىتى ئېسىل ۋالىي بولۇشقا ئەڭ لايىق. مۇشۇ ۋالىي قىلىپ ئېۋەتەي. بۇمۇ ئاشۇ ئېسىل ۋالىي بولۇشقا لايىق. چۈنكى مېنىڭ تاغامنىڭ ئوغلى. مەنمۇ شۇنداق ئۇستا ۋالىي بولغان. بۇمۇ شۇنداق ۋالىي بولالايدۇ بۇ. فكتب إليه عهده على أصبهان. شۇڭا ئۇنىڭغا ئاشۇ عهده دېگەن ئاشۇنى ۋالىي قىلىپ تەيىنلىگەن مەكتۇپنى، ھۆججىتىنى يازدى. ھۆججەت شۇ دېدى. يېزىپ، مۆھۈرنى بېسىپ، شۇنىڭ قولىغا تۇتۇپ، سەن پالان شەھەرگە بارسىڭ، ۋالىي قىلىپ تەيىنلىدىم دېدى. عهده دېگىنى تەيىنلىگەن پەرمانىنى يېزىپ، ئۇنىڭغا تۇتقۇزۇپ، ئەسپاھانغا ۋالىي قىلدى دەيدۇ. فلما خرج إليها، بۇ ئەرابىي ئەسپاھان شەھىرىگە چىققان ۋاقتىدا، استقبله أهلها، ئاھالىسى ئۇنى كۈتۈۋالدى. واستبشروا به، ئۇنى خۇش-بېشارەت قىلدى، تازا شۇ. گىرىدىمىز كەپتۇ، ئوبدان باپلايدىغان بولدۇق. ئەسپاھان خەلقى بۇلار باج سېلىق تۆلىگىلى ئۇنىماي، ئۇنداق خاپا خەپ بولغانىكەن، نەچچە ۋالىي ئالماشتۇرۇپ بولاپتۇ، ھەممىگە شۇ بويۇنتاۋلىق قىلىپ ئىتائەت قىلماپتۇ بۇلار. مۇمكىن مانا يازسا بۇلار خۇش بولۇپ كېتىپتۇ. ئەجەب ئەخمەقتىن بىرسى كەپتۇ ئوبدان. گوللايدىغان بولدۇق بۇنى دەپ. وأقبلوا عليه يقبلون يده ورجله. بۇنى گوللاش ئۈچۈن ۋاي دەپ نېمە قىلىپ، قوللىرىنى سۆيەپ، نېمە قىپتۇ. خۇشامەت قىپتۇ. وقد استجهلوه. استجهل دېگەن بۇنى نادان كۆردى، ئەخمەق سانىدى، ئەخمەق كۆردى. واستغمروه. بۇنى خام سانىدى. غەمرە دېگەن تەجرىبىسىزلىك. بۇ بىر نادانلىق ئەمدى. بۇنى ناھايىتى خام، تەجرىبىسىز، نادان كۆرۈپ، واستهانوا به. ئۇنى كۆزگە ئىلماپتۇ. وقالوا أعرابي بدوي. بۇنى كۆزگە ئىلماي، بۇ بىر سەھرايىلىق بىر ئەرابىيكەن. ما أهون شأنه. بۇنىڭ ئىشى نېمە دېگەن قولاي. ئاسانلا بىز تەلەپ قىلىۋېتىمىز. وأضعف رأيه. ماۋامدا ما أفعله وأفعل به. سىيغەت تەئەججۇب دەيمىز مانا. ئۇنىڭ ئىشى نېمە دېگەن ئاسان، ئۇنىڭ رەيى نېمە دېگەن ئاجىز. إنه لا يدري من شؤون الإمارة شيئا. ئۇ ۋالىيلىق ئىشلىرىدىن ھېچنېمىنى بىلمەيدۇ. وهو لا يعدو أن يكون على مثل ما يكون عليه رعاة الأغنام. قوي باقىدىغان پادىچىلارنىڭ ئەھۋالىدىن ھالقىپ كەتكۈدەك بىر ئارتۇق بىر نېمە يوق بۇنىڭدا. شۇ قوي باقىدىغان ئادەمكەن بۇ. لا يعدو دېگەن ئۇندا ھالقىپ كېتەلمەيدۇ. ثم إنهم أكثروا تملقه ليخدعوه عن أمرهم. ئاندىن ئۇلار ئۆزىنىڭ ئاشۇ باج تۆلىمىگەن ئىشىنى يوشۇرۇپ، ئۇنى گوللاش ئۈچۈن ناھايىتى خۇشامەت قىلىپ كەتتى دەيدۇ. تەمەللۇق دېگەن خۇشامەت ياكى لۇلۇلۇق دەيمىز. ويصرفوا عما جاء من أجله. كەلگەن ئىشىدىن ئۇنى نېرى كەتكۈزۈۋېتىپ، گىلە-گىلە قىلىش ئۈچۈن خۇشامەت قىلىپ كەتتى دەيدۇ. فلما رأى ذلك منهم، بۇ ئەرابىي ئەمدى ئۇنىڭ ئاشۇنداق قىلىۋاتقانلىقىنى كۆرگەندىن كېيىن، قال: أعينوا على أنفسكم وتقبيلكم أطرافي. مېنىڭ پۇت-قوللىرىمنى سۆيەپ، مۇنداق قىلىشتىن، يەنى ئۆزۈڭلارنى سەل قۇتقۇزۇڭلار دېمەكچى. أعينوا على أنفسكم دېگىنى، يەنى سىلىگە قارشى ماڭا ياردەم بېرىڭلار دېمەكچى. لېكىن بۇنىڭ دېگىنى ئەمدى، بولدى قىلىڭلار، ئۇ پۇت-قولۇڭنى سۆيەپ يۈرمەڭلار. وأخروا عني هذه الهيئات. ماندا ئىشنى نېرى كەتكۈزۈۋېتىڭلار، ماندا قىلىقلارنى دېمەكچى. ھەيئەت دېگەن مۇشۇ يەردە مۇنداق بىر ئەھۋاللار دەيلى. ياكى مۇشۇنداق كۆرۈنۈشلەر. أما يشغلكم عن ذلك ما أخرجني له الأمير. بۇ ئىشلاردىن، شۇ ئەمىر، يەنى ھەججاج مېنى ئەۋەتكەن ئىش سىلىنى مەشغۇل قىلمامدۇ؟ باج ئىشى، مۇنداق خۇشامەت قىلىش، بۇ ئىشلاردىن مەشغۇل قىلمامدۇ؟ يەنى بۇنىڭدىن زۆرۈررەك ئىشىڭلار بار تۇرسا، نېمىشقا مۇنداق قىلىپ يۈرىسىلەر دېمەكچى. فلما استقر في دار الإمارة، دېمەك، شۇ تۇرالغۇسىغا بارغۇچە مۇنداق خۇشامەت قىپتۇ-دە بۇنى. تۇرالغۇ جايىغا بارغاندىن كېيىن، ئەمىر تۇرىدىغان قورۇسىغا بارغاندىن كېيىن، ئەسفاھان شەھىرىدە أمر، پەرمان چۈشۈرۈپتۇ. فنادى حتى اجتمع أهلها. پۈتۈن ئاھالىسىنى يىغىشقا پەرمان چۈشۈرۈپ جاكارلاپتۇ. ئاھالە يىغىلىپتۇ. فقال لهم: ما لكم تعصون ربكم؟ سىلىگە نېمە بولدى؟ نېمە ئۈچۈن پەرۋەردىگارىڭلارغا ئاسىيلىق قىلىسىلەر؟ وتغضبون أميركم. ئەمىرىڭلارنىڭ ئاچچىقىنى كەلتۈرىسىلەر، چىشىغا تېگىسىلەر. نېمىشقا بۇنداق قىلىسىلەر؟ وتنقصون خراجكم. باج سېلىقىڭلارنى كەم تاپشۇرىسىلەر، دەپ سوراپتۇ. فقال قائل منهم، ئۇلاردىن بىرى: جور من كان قبلك. ئۆزلىرىدىن ئىلگىرىكىلەرنىڭ زۇلمى، تەقسىر بۇ. وظلم من ظلم منهم. ئاشۇلاردىن زۇلۇم قىلغانلارنىڭ زۇلمىدىن ئىبارەت، باشقا ئىش ئەمەس. بىز ناھايىتى جايىدا تاپشۇرۇپ كېلىۋاتىمىز، زۇلۇم بولۇپ قېلىپ، ئاشۇنداق بولۇپ قالغان. قال: أخبروني عن الأمر الذي فيه صلاحكم. ئۇنداق بولسا، سىلىنىڭ پايداڭ بولىدىغان بىر ئىشنى دەپ بېرىڭلار. سىزگە پايدىلىق ئىش قايسى، شۇنى قىلامسە. فقالوا: أمهلنا بالخراج مدة. بىزگە مۇشۇ خىراجنى تاپشۇرۇشقا بىر مۇددەت مۆھلەت بەرسىلە. قال: إلى أي مدة تريدون؟ قاچانغىچە مۆھلەت تەلەپ قىلىسىلەر؟ قالوا: أخرنا ثمانية أشهر. بىزگە 8 ئاي مۆھلەت بەرگەن بولسىلا. ونجمعه لك عن آخره. بۇنى تولۇق يىغىپ بېرىلى سىلىگە. قال: لست أؤجلكم إلى ثمانية أشهر بل إلى 10. مەن سىلىنى 8 ئاي ئەمەس، 10 ئاي مۆھلەت بېرىپ كېچىكتۈرەي. على أن تأتوني بعشرة ضمناء يضمنون. بىر شەرتىم بار. على أن دېگىنى مۇشۇ شەرت. 10 زامىن ئەكېلىسىلەر، 10 كېپىل ئەكېلىسىلەر، بۇنى كېپىل بولىدۇ. يەنى تولۇق تاپشۇردى مۇشۇ خەلق باجنى. بىز كېپىل شۇنىڭغا دەيدىغان زامىن. كېپىل تاپشۇرىسىلەر. على أن يكون الضمناء من خياركم. ئاشۇ كېپىللەر سىلەرنىڭ ئەڭ ئېسىل ئادەملىرىڭلاردىن بولسۇن. ئابرۇيلۇق، چوڭ ئادەملەردىن بولۇشى كېرەك. فأتوه بهم. شۇڭا ئۇلار 10 كېپىلنى ئەكەپ بېرىپتۇ. فلما توثق منهم أمهلهم. ئۇلاردا رەسمىي ئوبدان ھۆججەت ئالغاندىن كېيىن، توثق دېگەن، ئوبدان ھۆججەت ئالغاندىن كېيىن، توثق منهم دېگىنى شۇ 10 كېپىلنى ئەكېلىپ، 10 كېپىل ئارقىلىق راست ھۆججەت ئالغاندىن كېيىن، أمهلهم، ئۇلارغا مۆھلەت بەردى. ولما قرب الوقت، ۋاقتى يېقىنلاشقان چاغدا، 10 ئايغا يېقىنلاشقىلى تۇرغان چاغدا، رآهم غير مكترثين لما يدنو من الأجل. كېلىۋاتقان ئاشۇ بېكىتكەن مۇددەتكە پەرۋا قىلمىغان ھالەتتە بىخىرامان يۈرگەنلىكىنى كۆرۈپتۇ. اكترث دېگەن پەرۋا قىلدى دېگەن بولىدۇ. غەيرى مۇكتەرىسىن دېگەن پەرۋا قىلمىغان ھالەتتە. خىيال يوق يۈرەمىز-دە ئۇنىڭغا. يا ئۇنىڭ نەزىرىدە بۇ ئەرابىي بىزنى بۇزۇپ كېتەلمەيدۇ. فأخذ يذكرهم به. شۇڭا بۇ ئەسلەتكىلى تۇرۇپتۇ، ئۇنى توشقىلى قوپتۇ ئەمىسە دەپ. باللين حينا، گاھىدا يۇمشاقلىق بىلەن، وبالشدة أحيانا، گاھىدا قوپاللىق بىلەن، قاتتىقلىق بىلەن ئەسلىتىپ تۇرۇپتۇ. وأكثر لهم في ذلك. ئاشۇ ھەقتە ئۇلارغا كۆپ گەپ قىپتۇ. فلم ينتفع بقوله. ئۇنىڭ گېپى كار قىلمىدى. ولم يزدهم ذلك إلا تراخيا. ئۇنىڭ گېپى ئۇلارنى تېخىمۇ ئارقىغا سۆرەيدىغان قىلىپ قويدى دەيدۇ. تراخا دېگەن كېچىكىشنى بىلدۈرىدۇ. شۇ الفاء للتعقيب ثم للتراخي دەيمىزغۇ. ئارىلىقتا سەل ۋاقىت ئۆتكۈزگەندەك ئەھۋاللار. فلما طال به القول، گەپنى دەۋېرىپ، ۋاقىت ئۇزىراپ كەتكەندىن كېيىن، وحل الوقت، بېكىتكەن ۋاقىت كەلگەندىن كېيىن، جمع الضمناء، كېپىللەرنى توپلاپتۇ. وقال لهم المال، يەنى أين المال دېمەكچى، ياكى أعطوني المال دېمەكچى، پۇل دەپتۇ. فقالوا أصابنا من الآفات ما أهلك زرعنا. بىزنىڭ زىرائەتلىرىمىزنى ۋەيران قىلىدىغان بالايىئاپەتلەر كەپ قالدى بىزگە. وأتلف مواشينا. بۇ بالايىئاپەتلەر بىزنىڭ مال چارۋىلىرىمىزنىمۇ ۋەيران قىلىۋەتتى. فأمهلنا وقتا آخر. شۇڭا بىزگە يەنە بىر باشقا بىر ۋاقىتنى مۆھلەت بەرگەن بولسىلا دەپتۇ. فلما رأى منهم ذلك، ئۇلاردىن بۇ ئەھۋالنى كۆرگەندىن كېيىن، آلى ألا يفطر. وكان في شهر رمضان، رامىزان ئېيىدا ئىكەن، مەن ئىپتار قىلمايمەن دەپ قەسەم ئىچىپتۇ. حتى يجمع له المال كاملا. ئاشۇ پۇل تولۇق توپلانمىسا، توپلاپ ماڭا تاپشۇرۇلمىسا، ئىپتار قىلمايمەن دەپ قەسەم ئىچىپتۇ. لا ينقص منه درهم ولا دينار. بىر تىللا ياكى بىر تەڭگە كېمىيىپ قالماي تولۇق تاپشۇرۇلمىسا ماڭا، ئىپتار قىلمايمەن، ئېغىز ئاچمايمەن دەپ قەسەم قىپتۇ. آلى دېگەن قەسەم. للذين يؤلون من نسائهم تربص أربعة أشهر. وإلا فليس عنده إلا ضرب الرقاب. ئەگەر پۇل توپلانمىسا، ئۇنىڭ قولىدىن كېلىدىغان چارە پەقەتلا كاللا كېسىشتىن باشقا ئىش يوق. ثم أمر بأحدهم فقدم وضربت عنقه. شۇنىڭ بىرسىنى كاللىسىنى ئېلىش ئۈچۈن پەرمان چۈشۈرۈپتۇ، بىرسىنى ئېچىقىپ كاللىسى ئېلىندى دەيدۇ. 10 كېپىلنىڭ بىرسىنىڭ كاللىسىنى ئاپتۇ. وأخذ رأسه وجعله في بدرة. ئۇنىڭ كاللىسىنى كېسىپ، ئۇنى بىر خالتىغا سېلىپ، يەنى بەدرە دېگەن گەپ چىققان. شۇ 1000 تىللا سالىدىغان خالتىدىن ئۈستىگە سالغاندەك. وكتب عليها فلان ابن فلان أدى ما عليه. مانا پۇلنىڭ ئىچىگە سالغان، پۇل خالتىسى سالدى ھازىر بۇ. پۇل خالتىسى سېلىپ، خۇددى بۇ ھېلىقى 1000 تىللاغا ئوخشاش قىلىپ ئۇنىڭ كاللىسىنى ئاشۇ خالتىغا پۇل خالتىسىدا يېزىپ قويۇپتۇ. پالاننىڭ ئوغلى پۇستانى بۇ گەدىنىدىكى باج سېلىقىنى ئادا قىلدى، تاپشۇردى دەپ يېزىپتۇ. وختم عليها بخاتمه، ئۆزىنىڭ مۆھۈرىنى بېسىپ، ثم أمر بآخر، ئاندىن يەنە بىرسىگە پەرمان چۈشۈرۈپ، فقدم فضربت عنقه، ئاندىن ئىككىنچىسىنىڭ كاللىسىنى ئاپتۇ. وفعل برأسه مثل ما فعل برأس الأول، ئۇنىڭ كاللىسىمۇ بىرىنچىسىنىڭ كاللىسى قانداق قىلغان بولسا شۇنداق قىلدى. فلما رأى القوم ذلك منه، شۇڭا خەلق، يەنى شۇ شەھەرنىڭ خەلقى بۇنىڭ ما ئىشىنى كۆرگەندىن كېيىن، ورأوا الرؤوس تبذر، تبذر دېگەن مۇشۇ يەردە ئەمدى بۇزۇلۇپ چېچىلىۋاتقان، يەنى كاللىلارنىڭ كېسىلىپ چۈشۈۋاتقانلىقىنى، پۈك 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 چۈشكەنلىكىنى، ئۈجمە چۈشكەندەك چۈشكەنلىكىنى كۆرگەندىن كېيىن، ئەسلى تبذر دېگەن تفرق دېگەن بولىدۇ، چېچىۋېتىش. ولا تبذر تبذيرا إن المبذرين كانوا إخوان الشياطين. يەنى پۇل مالنى بۇزۇپ چېچىۋېتىش دەيمىز بۇنى، تەبزىرى. ئەمدى كاللا ئاينىدا كېسىلىپ چۈشۈۋاتقانلىقىنى كۆرگەندىن كېيىن، وتجعل في الأكياس بدلا من المال، پۇلنىڭ ئورنىدا پۇل خالتىسىغا كاللىنىڭ سېلىنىۋاتقانلىقىنى كۆرگەندىن كېيىن، قالوا أيها الأمير، ئەي ۋالىي ھەزرەتلىرى، توقف علينا قليلا، بىزگە سەل تەخىر قىلىپ تۇرسىلا، حتى نحضر لك المال، ئۆزلىرىگە پۇلنى ئەكەپ بېرىلى. فقال لقد طالما قلت لكم وأمهلتكم. مەن سىزگە تولا گەپ قىلىپ كەتتىم، تولا دەپ كەتتىم، نەچچە قېتىم مۆھلەت بېرىپ كەتتىم. طالما، يەنى ناھايىتى ئۇزۇن بولۇپ كەتتى دېگەن. طال دېگەن سۆزگە دېسەڭ ئاسان چۈشىنىسەن. تولا، ئۇزۇن گەپ قىلدىم، ئۇزۇن مۆھلەت بېرىپ كەتتىم دېمەكچى. فلم ينفع قولي، سۆزۈم كار قىلمىدى. ولم يجد إمهالي، مېنىڭ مۆھلەت بېرىشىممۇ پايدا قىلمىدى. وإني مجيبكم إلى ما سألتم، مەن سىلەر دېگەن نەرسىگە ماقۇل كېلىمەن. ولكن إلى يوم أو يومين، ياكى بىر يا ئىككى كۈنلا مۆھلەت بېرىمەن، ئۇنىڭدىن باشقا مۆھلەت بەرمەيمەن. وفيما بين يوم وليلة جمعوا المال وأحضروه. شۇ بىر كېچە كۈندۈز ئىچىدىلا ئۇلار ھەممە مالنى يىغىپ ئەكەپ بېرىپتۇ. وبلغ ذلك الحجاج. ھەججاجغا مۇشۇ ئەھۋال يەتتى ئەمدى. ھەممىنى تولۇق يىغىپتۇ باجنى. يەتكەندىن كېيىن فقال: إنا معشر آل محمد يقصد جده. مۇھەممەد دەپ بىر چوڭ بارمىتىكى، يا ئەمدى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دېمەكچىمۇ؟ ئىشقىلىپ، مۇھەممەدنىڭ ئائىلە تاۋابىئاتى، ئەل دېگەننى ئائىلە تاۋابىئاتى ياكى مۇھەممەدنىڭ ئەلى دېسە، ئالىم بەزىسى، ھەممە مۇئمىن مۇھەممەدنىڭ ئەلى بولىدۇ دەپ قارايدۇ. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ئەل مۇھەممەدنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تاۋابىئاتى، ئائىلە تاۋابىئاتى، مەسىلەن، ھەسەن، ھۈسەيىن، مۇشۇنداق تاۋابىئاتى دېسىمۇ بولىدۇ. ياكى ھەر بىر مۆمىن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئائىلە تاۋابىئاتى ھېسابلىنىدۇ دەپتۇ. شۇنداق ئىكەن، بىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۈممىتى دېيىشىمىز مۇمكىن ئەمدى. ھە؟ بىز مۇسۇلمانلار ئۇنداق گۇمران كەتمەيمىز دېگەندەك. ياكى ئۆزىنىڭ چوڭ دادىلىرىدىن بىرەرسىنىڭ ئىسمى مۇھەممەد بولغان بولسا، بىز پالانىنىڭ ئەۋلادى ئۇنداق ئاسانلىقچە بوزەك بولمايمىز دېگەن تەرىقىدە. بۇ نەسەب جەھەتتىن رەسۇلۇللاغا تۇتاشمايدۇ. بۇ سەقەفى ئەمەسمۇ؟ بەنى سەقىف، قۇرەيشتىن ئەمەس. يقصد جده. بىز مۇھەممەدنىڭ ئائىلە تاۋابىئاتى جامائەسى، يەنى مۇھەممەد دېگەن چوڭ دادىسى دەپتۇ بۇ يەردە. لا نعقب إلا النجباء. بىز پەقەتلا ناھايىتى ئېسىل، كاللىسى بەك ئىشلەيدىغان، ئۆتكۈر پەرزەنتلەرنىلا قالدۇرىمىز، ئەۋلاد قالدۇرىمىز دېگەن. نۇئەققىب دېگەن ئەۋلاد قالدۇرىمىز. وجعلها كلمة باقية في عقبهما. ھە، ئەقىبى دېگەن شۇ كېيىنكى ئەۋلاد دېگەن. نۇجەبا دېگەن ناھايىتى ئەقىللىق، ئېسىل، خىل، سەرخىل. وأخلق به أن ينجب. شۇ نەجىبە شۇ. تۆگىلەرنىڭمۇ ئەڭ ئېسىل تۆگىنى نەجەئىب دەيدۇ. نەجىبە، نەجەئىب. يەنى بىزنىڭ جامائەتتىن چىققان ئەۋلادلار شۇنداق سەرخىل دېمەكچى. فكيف رأيتم فراستي في هذا الأعرابي؟ مۇشۇ ئەرابىيدىكى مېنىڭ پاراسىتىمنى قانداقراق كۆردۈڭلار؟ مەن چوقۇم ئاشۇ ۋالىيلىقنى تەيىنلىسەم، ئاشۇ شەھەر خەلقىنى بىر ئەدەپلەپ، باجنى تولۇق يىغالايدۇ دەپ مۆلچەرلىگەنتىم، راست چىقتىمۇ؟ ولم يزل واليا عليها حتى مات الحجاج. ھەججاج ئۆلگەنگە قەدەر بۇ ئەرابىي شۇ ئەسفەھانغا ۋالىيلىق قىپتۇ. ھەججاجنىڭكى ھېكايىلىرى بەك جىق. زالىملىقىغا مەشھۇر ھېكايىلىرى بەك جىق. ھەتتا سەئىد ئىبن جۇبەيرنىمۇ ئۆلتۈرۈۋەتكەن. شەھەرنىڭ سىرتىغا چىقىپ، شۇنداق ئايلىنىپ بىر ئادەم ئۇچراپ قاپتۇ-دە، ئۇچراپ قالغاندىكىن، ئۇنى گەپ سورىدى، مۇشۇ ھەججاجقا قانداق قارايسەن؟ ئۇنداق قانخور، ئۇنداق زالىم، ئۇنداق دەپ تىللاپ بېرىپ. تىللاپ بەرگەندىكىن، مانا شۇ ھەججاج مانا شۇ دېسە، مەن ساراڭ. مۇشۇ ئەتراپتىكىلەرمۇ ساراڭ دەيدۇ. كۈلۈپ كېتىدىكەن. ئۇنىڭ كاللىسىنى ئالىدۇ. يەنى كاللىسىنى ئالمايدىغان ئىشنىڭ كاللىسىنى ئالىدۇ. ئۇ ئاشۇ سەئىد ئىبن جۇبەير ئۆلتۈرۈۋەتكەن ئۈچۈن سەئىد ئىبن جۇبەير بۇنى قاغىغان. سەئىد ئىبن جۇبەيرنىڭ دۇئاسى ئىجابەت. بۇنى مۇشۇ نېمىدە چىقتىغۇ؟ ما لي ولسعيد بن جبير. مۇشۇ مۇتالىئەدە ئوقۇدۇق بىز. مەندىن كېيىن ھېچكىم ھەججاجنىڭ قولىغا قويۇپ ھە، مەندىن كېيىن بۇنىڭ قولىدا ھېچكىم، مەندىن باشقا زادى ھېچكىمنى ئۆلتۈرۈشكە نېسىپ قىلمىغان. ھە، بۇنىڭ جازاسىنى بىزگە بەرگەن دېگەندىن كېيىن، بۇ مېڭىسى ئاغرىيدىغان كېسەل بولۇپ، ۋايجان دەپ چىدىيالماي، كېيىن ئاندىن ئۆزى سەئىدنىڭكى قاغىشى تەگدى دەپ، ۋايجان، ۋاي بېشىم دەپ، ئەمدى ياتالمايدىغان مۇنداق قىلىپ ئاخىرى ئۆلگەن بۇ. بېشىنى يېگەن دەيدۇ ئەمدى. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.